waxaad ku soo dhawaataan barnaamijka fanka farsamada ee warbaahinta City oo alla waad ka daawataan farsamada noocyadeeda kala duwan. maanta waxaan marka aan wareysi aan la yeelan doonaa mid ka mid ah farsamayaqaanada magaalada Jowhar. barnaamijka fanka farsamada waa barnaamij isbuuclaa oo isbuuc walba oo idinkaga imaanaya xaruntiisa dhexe magaalada Jowhar. daawadaasheen waxaan leenahay soo dhawaada maal wanaagsan ayaan saaxiibyaal idin leenahay barnaamijka fanka farsamada ee warbaahinta telefishinkiisa xaruntiisa dhexe magaalada Jowhar. soo dhawow adigoo daawadayaasha ku daawanayo ka turxaan bixinaya shaqadan ads iyo nooceeda. shaqadan waxaa la baalash waaye anigoo li dhameeciyey Saciid Xasan Axmed oo jooga magaalada Jowhar. shaqadan waxaa soo galay 2005 ilaa 6 sanaan ku jiraa. waakaasi waantani shaqadii isaan waaye cabdixasanaan leedhaa Saciid Xasan. Saciidow, shaqada aysid magaceeda waa daawadayaasha ku daawanaya? magaceeda shaqadan baalashaa la dhahaa. shaqadan waatani waa ujeedaa kabaa la qurxiyaa. magaalada Jowharaan joogaa gaar ahaan. shaqada intay aysid wax caqabada kaagii baa jira intay shaqada faraha? waqtiyada roobku da'ay shaqadan waxa waaye shaqadu way istaagay. waqtiyadaas baa u muuqdaa la iska galaa saas le waa waqtiyadaas caqabad leedahay shaqadan waa arag waqtiyada roobka leh. Saciidow, shaqadaad aysid waxaad tiri waa baalash waaye aad tiri shaqadan waxaad tiri intaasoo sano kusoo jiraa malaha waa waqti badan waaye. sax waa waqti badan waaye ilaa 6 sano camal aan ku jiraa shaqadan. caqabada intaa aysid ma jiraa meel adoo intaa kaba aa samaysay ama kaba aa gashay dib lagugu soo celiyey oo lagu yiri kabahan si aan urabi u sameyno? saasaa wallaahi dadka caqabadooda badan yahay waxay ku dhahayin ku celi waa saam maloo tala camal ee shaqada waa oo ku dhiisha kaba ee ku celi wallaa markaasaa ku celinaysaa kaba sidaasaa tiyelisaa waanu qurxinayay. waxaad markaa dadkuu kala qabtay jiraa dadka isku dhacdeen oo soo baxay dina kala qabtay farsamadan saan maaheen sidaan urabaniga wax lagu sameynaa? waa dhacdaa wax badan dad waaweyn hataa odayaa jiraa hataa marmarka qaar ku dharbaaxay wax dhaaya kabihii inuu caamiyeen waa ku dhiishi saas iyo saas ayeeshi waxaas leeda. kuwa madow waaye kan madow waaye kan guduud waaye saas waa kabaan madow iyo guduud ay kaleyihin saasaa la kabaa. kaasaa la isticmaalaya guduudkan kuwaas. waxaa ma jiraa marka farsamada aad haysay ada farsamo macnaha oo barasho u baahan amase wax barasho u baahan maalbi cunuga oo yariiska hataa waa isoo galaa wax in la barto u baahan maaha. sax waa noloshaada ku maarayn kartaa. waa rajaynow insha allah mustaqbalkiina oo shaqadan sii wada ma rajaynow. shaqadan shaqa fiicanaa helaan jecla insha allah niyadeeda saas ku jirto. kan magaciisa gunis waaye kabaa lagu talaa.
لانتيس واحد مع كابتن ملوطة لكارتن الدون على الله لك دنت مدوغي تن دنت مدوغي تن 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 لي انت تعالو انا كب والبو نوع عيد وحيت هاي الوطلع كب كست قدوتا ديتا ديعت تاي كب كست السيدة ايدة تاي الوطلع أوريجينال ما الشركة الشركة دا أوريجينال خصوصا أرتانك وحلا بس فعفر سما دا فر سما عادي سكوا وعدت خصوصا مالي سما يستان عبدي عبدي ولا ها عبدي عبدي وحلا جرام خوات خوات لا وح صح من جرام مرلا مدك وعمل تلم أنا تجاه حتى تلم أنت أبتشي دفتي فلوس تلم حاجة تمركز تشي تو حاجة تجاه وسفر ميسا جرت عدن كعيل ولا عدن كعيل نيسا على أساس شغلة إنه حلقة أيد أي سخو سيد وسعد واحد ما أنت سبدي وكل أنت سيد وشخة ما ما كل أنت عد واحد كانوا أسكفرنا وح معه إنه فأنت سبدي ما كان حيدا أسبدي معنا ده تير بادي وتير بدنا معنا ماشي سيدي ورما بلشد لا ميغا تا سامو كودوغان دد بدنا مرا ايمان وي تقريبا خاد جوق عملت شهر مالنتي طوين جوق عمل يو شن جوق ميلا سالة سالة تلوم بدنا تا سدو عمل شخص حاشا تكريدو او ربكو كلينتو حاشا تين او شخص شخص ربك شخص مالو حاو منك هذا اسكي جوري هذا اسكي سيحاني هذا كمان وعلى بارش صح كمان على البالش على الألانا دلالس دلالس أقدم مع الألانا كمان كبار مركز دخاي على شاي وعنده بلعوا سبيسا قروح البلعوا سبيسا كبار مركز لو عسى وخر حنايا والله خو الله مركز لا والله عسى وخر حنا مر والله خمر نو على عسى على أصل شغل مركز إذا قلت إذا في مكان حاشي سنة سنة ربنا ما يدعي dadka suuxa dhilahay wadankiina iyo wadamankaas kaleento waxaan iyo oo kala kulmi doontiin ma ogeedeen ay wadankiina shaqo awrka shaqada shaqo siyaabo kala duugnaa loo qabsan karaa shaqtan kaliye leh ma shaqooyinka waa badan yihiin shaqo awr leh leemaada خلاص ما ادري انا هذا واحد اما عرور اما ilmu oo aad bar fi ama shaqada aad macna aad dir fi siyaas faa'iido sunta ilmu badan soo saaro shaqada aad dirta oo ka shaqeyso tir badan soo saaro oo shaqada عاد كوا سؤال قول فيها كاس واحد قول من ماله واحد وعلى بقية عاد كوا واحد وعلى بقية قلبي كويس دوش وارد ما كوا مركا ها بلاش مول مدوه كوا هيك أنا مدوه مدوه مرنا هيك أنا كوا هيك مدوه مري ده وشو عيا رامش وافان كبر سمو إذا عدوا وصيتي حارون تعلم هذا وحنا كلية مكة عد الله هاي مكة جلوج جدا وحاجة تبيت وجع لو مرنا يلبس حاجة يو هذه أفراد بدنا مالي على من قبل بوبسينا الله تاس على بوبسينا خد كلا إني بيو كوج على خد كيس بيو كوج على هذه بوبسي كوبي كلوي على تلوسي ورتكور على بوبسي qofku waxa waa dad aan ka badan markaas hadii isku baxada iskali sal joog leeyo maxaa waay ka wayal badan aan ku yaalay abusiina abusiiswa waraga dilna waa socona alaas hadba waa balash ya taraga halka aad haashana u dhimaa waxaan tii wasiir markaa saa walko dhinaa wal qalaan alaas leeyo hadda
شقة شقة ونعكسين شقة إنه كسيد درو ما بيسيد جعلنا وشقة لين تاو كسي أور ربع مان ملقر هلا ملقر لي وبس أنا شقة يعني مستقبل كي وكل ما يستمر هو أجي مركز روب وده كده مركز إنتي وش تكره روبه دي لا روبه دي جر روبه دي واسك سياحني للروب مركز ده دي معامل ما كفرن ما كوي ما نيس خلاص إلى هوي الغوصو هذا جاي الغوي ما نيل ما نعرف ما لا هوي ما لا خلاص أتبرك على غيرت تهريب أليس بحيث على غيرت سعاد إلى ودم كينك شقي استهريب وحوني ترى ما له حواي بات إلى تقدمت تو هذا مرو ودنا وكين وحا ودن كذا شقك أوره أنت عبرتها ميلا كوي ليت هذه مركب مقفي ميلا سوو خبصه عبرتو وين على كيني ودن كين على شقست ودن كاه هو يوحكو تحت عفر ودن كاه هو يوحكو دام ملا مكال داود ياشو وداولي وتلفشن كا 40 ستين محل محل عسو جديني سا عسو جديلا داليارت إن لو برارون إن تهريب يوحس أو آذان هاي اسكدي أنا ودن كاه دا شقا كا أورتان على أسن سو جديلا تلفشن كا أربعين سيتي أفهم. لا سكوا هنيتو وحنتا قريبين لا قوام قريبين. هذا مقرحنا. قوام خاص خاصة وتو أنا. قوام خاصة إسكالي. قريبين تاوي دمك. المحد بيه. يا رب يا رب. dad badan la kulmay wax ku dhaayay in weena tahay shaqada amal shaq kale interest oo loo aflayadina waxa taa baalash macsaayx ma taalo laabs walu macamil shaqada loo xumeynaa ano yaani waxa hal rabaa inay adiga uu shaqaysano yaani meela iska socday shaqada baaslaa lagu xumeynaa lagu xumeynaa hal adiga shaqada iska dhaaf amal weena taa isaas waa qofkan shaqo mu ku hayo shaq kale mu siina مركز سيدي كده مركز أدو مركز متري هذا كم لي دين أو أوي أول كلام إيه أصلا شقة لدي هذا شقة ما يستع معنا هذا ورت أول مركز وحدي سقف شقة إسكلاف هذا شقة وناكس ما يستع هذا مش شقة يستع هذا يقول مش شقة يستع وحدي ده وحدي شقة عن قشوة إسكلاف هذا شقة وحدي هذا شقة وحاس من في عنا حال على أسلا بس ترى لك أنت كهو الغوك يعني هذا شقة الغوك متقارئ أنت كهو الغوك يعني أكبي أكبر أشتري عقد لوسي وين جيران dad badan aan jiro saas macna markay ku wacaysaan iska baxay oo lacag ku siinayeen ayagoo lacag u leey ogyaas okay iska baxay jiran dadkaas markaa قلت قال يا لك أبو خوله هذا أبو خوينا شلي على العكسين الله ما أنت عد شق أبو خوينا اسمه صح دك أسكو أسكو جرا أو ورا سنة أو في عا أسكو دتكو حوا أسكو جرا دت حني دت وين أسكو جرا على أسكو خاله واحد لب أما تقال أما جنسي حقيسه كاسو قاري تقال أما لا هو جيسي أو شحقيه واجرا مر بدن اجرا غنس گیت کا ولو تلا لاتا لو قفدیس دیشین او انوک ہے او غنس کنو گن لا جرتا واجرا دا بدن اجرا غنس قف گتا گا یو قف انی او شقاین با ودان ان ودان لیمو کا چے کرا خبدا سا کا خور ما کا غنس کن وا خوین یا گیت کا سدی لاتا سید لا بخی وا ادک غنس کا غنس کن وا یا مرد غنس کن وا وای دی مر لگا تا وا وای خطر وا لدا خطر وها سيد لعب حيو عدك تاي وين مجد وحبرشان كوني كو شقدان كبحسن سناء هذا وحبرت هدي هذا وحبر ان مجعلالات ان وحبرشان لغو سمي وحبرشو وحوا برتاوين كي بريفة دا برتا اسخول سومالي انجريش كبرتو سومالي انجريش كبرتا الحساب كبرتا قلنا شقذوا قلنا وحبرشوا هويك يا وحبرشوا تا قلنا ما أنتي مال شقي سنة هك شقذان سواحد إذا قص عمل سوق الشمال
سواحد هل ساعة سوق إلا سغال ساعة سغال ساعة عيك بحدي دليل على وقت يا لسك خاتا بنوني وحاس على لسك دليل برشاد هذا المكان برشاد لي هذا برشاد مال في عمروسة مال في عني عمروسة مركا في سيدة في سيدة ما بدلت لها برشاد shaqada ana ka dibraa bishii oo iskii dhiiba bishii lacagta oo brefetka oo ka dhigto shaqada ana iskii dhiiba brefetku soo bilka wixii inta ka baxsa inta ka baxsa alaas leeyahay ma jecel oo noloshaan saa inaan ku jiro waxaan jecelahay noloshaan micnaa nolol meel heer si jirtay inaan si gaaro amigiisa suuqa aan tan dheer nolosha kusoo koobo ma jecel inaan ka tilaabto jecel inaan ka sii tilaabso aan jecelahay هذا مجرى بلان قادم مجرى وشقة ذا شقة كده لو بلان قادم. شقة ذا شقة دو ملي بلغ أنا أور تنجع على إن شاء الله أنا شقة. وتنقل تلفزيون كشيت عاوز جدا نساء. ولا تيجي تلفزيون ولا. تلفزيون كشيت عاوز جدا دمان وحاندي لاي دليرت تعريف كويس كده يسو. حابب عن ودنكين هنا وكشقة يستينا في عن حاول تهريب بيوحاس مفيعنا دي لا يعني. أنا فكرت أنتي ودنكينك شقيس على السواء وكل دوجنا جت شقى ذا لو كل خبصه على يش شقيس على إيلانس. ودنك عليه فريست عليه ذا. ودنك عليه فريست. على. برامج كيفان كفرصة ما دور بعند ستة هلك أنا كسو أفميريا برامج كا وحن كسو بقضي هو يدي الشقى ما أرتا فرصة ما ذا متك ميتا فرصة ما قانا ذا أما دلنا يرد ما قال ذا جوهر. برامج كفان كفرصة ما دور برامج على أسبوع بويدين كذي ماني حرونتي سلح مور برامج كان برامج شيء صحيح واحد يلا ناي أنا يا صاحب كيبا أبادا ستي أو يدينا سيدا أي اسم أبادا سنتا Gracias.
Thank you.